اور جناب غلام عباس عاصی سئیں تے جناب پیر بخش مستانہ سئیں، روشن سئیں اور ساݙے مہمان خصوصی ایں محفل دے محمد حنیف خان ابن عبدالرشید حامی صاحب، کیونکہ ہک شاعر دا بیٹا ہے۔ میں ترے شعر غزل دے۔ بسم اللہ۔ ہاں، او سچ اوں تے پڑھݨا ہا، بھئی پورے سارے سے۔ دماغ اݙا ݙتے، غزل ترے، یاد ہی نہیں۔ ترے شعر غزل دے۔ ارشاد، ماشاءاللہ، ارشاد۔ ماشاءاللہ۔ اور تیݙی ہک ݙوہڑا، تیݙی یاد ہے یادیں نال سدا۔ واہ واہ۔ اچھا۔ استاد شبیر سئیں دے حق وچ۔ واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیݙی یاد ہے یادیں نال ولا، ہر ہجر دے پل تے یاد امدی۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ بھائی واہ۔ واہ شاباش، واہ، کیا بات ہے، کیا بات ہے، زبردست۔ کیا بات ہے۔ تیݙی یاد ہے یادیں نال سدا۔ واہ۔ ہر ہجر دے پل تے یاد امدی۔ ہر ناز ادا دے تیر لڳے، ہر سفر دے ول تے یاد امدی۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ زبردست۔ ہر محفل تے، واہ واہ۔ ہر جشن اتے، واہ۔ ہر محفل تے، ہر جشن اتے۔ ہر جشن اتے، پر دل دے تھل تے یاد امدی۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ شہبازا ٻاہیں ڳل وچ ہن، ہن ٻاہیں ڳل تے یاد امدی۔ آہا۔ کیا بات ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی، بے شک۔ ٻیا ہک پیغام امام عالی مقام دی شان وچ۔ سبحان اللہ۔ امام عالی مقام سر نوک نیزے تے چڑھا تے واہ، واہ، واہ۔ آپ نے ایک میسج ݙتا، پیغام ݙتا۔ سبحان اللہ۔ عاشقیں واسطے، واہ واہ۔ معارف لوگاں واسطے، آہا۔ اولیاء اللہ واسطے، شہداء واسطے، سر نوک اتے پیغام ݙیوے۔ واہ۔ جے عشق ہووے پر ایں ہووے۔ ہووے۔ واہ، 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 واہ۔ امام حسین کیا پیغام ݙتا؟ سبحان اللہ۔ واہ، واہ۔ سر نوک اتے پیغام ݙیوے، جے عشق ہووے پر ایں ہووے، واہ۔ ہر رڳ رڳ کوں تکبیر ملے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا تیر جو لڳے کھڑے ہن۔ سبحان اللہ۔ ہر رڳ رڳ کوں تکبیر ملے، بے گھر تھیوے گھر ایں ہووے۔ واہ، واہ بھائی واہ۔ معراج تھیوے وچ سجدے دے، واہ۔ خود رب جلوہ گر ایں ہووے۔ سبحان۔ ہائے ہائے۔ شہباز جدا تن تھی پووے، اوئے قرآن پڑھے سر ایں ہووے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ قرآن پڑھے سر ایں ہووے۔ کیا بات۔ سبحان اللہ۔ استاد گشاد۔ بے عشق نماز نماز نہیں۔ بے عشق نماز کیا بات ہے۔ بے عشق نماز نماز نہیں، جے عشق کماوݨے سجدہ ݙے۔ واہ۔ حسین ݙتے۔ توجہ ہے نا؟ سبحان اللہ۔ بے عشق نماز نماز نہیں، جے عشق کماوݨے سجدہ ݙے۔ سر خم رکھݨے ہر فیصلے تے، تن دار چڑھاوݨے سجدہ ݙے۔ کیا بات ہے، کیا جے عشق حقیقت پاوݨی ہے، حق نال الاوݨے سجدہ ݙے۔ شہباز سنڄاݨ محمد کوں، معراج مناوݨے سجدہ ݙے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا عاصی سئیں، خضر سئیں۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حضرت عباس، جو خضر عباس دی وجہ کنوں یاد، ماشاءاللہ۔ جیندا غازی نام ہے دنیا تے، او خاص وفا دا گر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیندا غازی نام ہے دنیا تے، او خاص وفا دا گر ہے۔ عباس آوے میدان اندر، او کھڑے آکھن حیدری در ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جرار دا در جرار ہوندے۔ بے شک۔ جیندا سینہ فیض توں پر ہے۔ سبحان اللہ۔ شہباز حسین توں رنگ پاتس، جیویں رنگ پاتا ہا حر اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات، سبحان اللہ۔ قبلہ، ٻیا قابل توجہ شعر۔ ارشاد سائیں۔ اسلام دے حوالے۔ اسلام ہے وݨ ڄڑھ قدرت دی۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ واہ۔ سبحان اللہ۔ اسلام ہے ڄڑھ، اسلام ہے وݨ ڄڑھ قدرت دی، وچ میم جو جلوہ گر ݙسدے۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھا اسلام کنوں، اسلام کوں ݙیہدے تے محمد مصطفیٰ کوں نہیں ݙیہدا، او اسلام دے دائرے اچ ہی کائنی۔ کائنی، کائنی۔ توجہ فرمائے۔ ماشاءاللہ۔ جیڑھا اسلام دے وچ داخل تھئے، او عشق محمد نال سرشار ہوندے۔ بے شک۔ جیڑھا سرکار دے عشق کنوں بے عشق ہے تے عیب ودا ڳولیندے، او کوئی اسلام اچ کائنی۔ توجہ ہے؟ جلوہ گر ݙسدے۔ منڈھ القرآن حدیث فقط، ہر لڑ تے نور سحر ݙسدے۔ کیا بات ہے۔ کہیں جا تے علم شہر ݙسدے، اوں شہر دا حیدر در ݙسدے۔ کیا بات ہے۔ شہباز عثمان صدیق اکبر، ہر شاخ دا ناز عمر ݙسدے۔ سبحان اللہ۔ توجہ ہے نا؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٻیا شعر آخری۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ آ ݙیکھ رسول دے سینے دا۔ واہ۔ واہ واہ۔ زبردست۔ توجہ ہے بھلا؟ بسم اللہ۔ واہ واہ۔ لفظیں تے توجہ، لفظیں۔ کیا بات ہے سائیں۔ بہترین۔ آ ݙیکھ رسول دے سینے دا، ہے زیب حسین نگینہ۔ واہ واہ۔ واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہیں سمجھا۔ سمجھ۔ آ ݙیکھ رسول دے سینے دا، ہے زیب حسین نگینہ، ول حسن ہے زینت صدرہ دی، توں اکھ دا کھول آئینہ۔ کیا بات ہے۔ اوئے زہرا ہے جگر محمد دا، حیدر ہے نور پسینہ، شہباز انہاں دے صدقے جو پیا وسدے شہر مدینہ۔ واہ واہ۔ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ بے شک۔ سبحان اللہ۔